علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم بناواں ولاگ سٹا۔ ساݙی ریکویسٹ اے ہوندی ہے، ساݙے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹی نشان پریس کر کے۔ اڄ کرنا مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم ویور آ چکے سے رقبے تے، رقبے تے چکراں دے کھڑے سے، کیویں کراں دے کھڑے، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے رہندے سے۔ تے کݙݨ کولوں اڄ ولاگ بݨیندے پئے سے، کیوں بݨیندے پئے سے، کیڑھی وجہ کولوں؟ ویور تہاکوں انٹرٹین کرݨ آندے سے، کھلاوݨ تے ہساوݨ آندے سے۔ تے ہر روزانہ تے میں ایہو تہانوں ݙکھاؤں کھڑے، اوئے ݙیمو آ، میݙے تے عاشق تھیا کھڑے ݙیمو، تساں تاں عاشق نہ تھیندے، ݙیمو میݙے تے عاشق تھی ڳئے۔ باقی چھوڑو۔ تے ابو کوں آئے ودے ناشتہ ݙیوݨ، ابو کوں ناشتہ ماشتہ ݙتے تے ہݨ کھڑا رقبے تے ابو لیندا ودے پاݨی، مطلب ہے۔ تے تساں سمجھیندے پئے نہر تاں ہے کنا، ماشاءاللہ ماشاءاللہ ساݙے گاؤں دی مطلب ہے نہر ول آئی ہے۔ اس واسطے ݙٹھے رقبے فل بھرے ڳئے، تہاکوں ݙکھاواں پچھوں دا ویو۔ ون، ٹو، تھری، گو۔ یہ دیکھو یار، پچھوں the view check کرو۔ ترے چار ولاگ بݨائے میں، کوئی خاص ولاگ نہیں بݨدا، انٹرٹین بݨدی نہیں ولاگ دی۔ ݙٹھے نے، اے لڳے کھڑن شیشے بالکل۔ جیڑھے ویلے نہر ہئی کنا تاں شیشے کیتے نہ تھا کہ وہیبا کرنا کرنا ہے، کیوں وہیبا ساݙی زندگی ہے، ساݙا ایہا روزی روٹی ہے۔ انشاءاللہ تہاکوں ایں چینل تے اپڈیٹ ملدی رہندی ہے، کیویں دیہات آلے زندگی گزریندے پئن، اوکھی یا سوکھی۔ انشاءاللہ تہاکوں انٹرٹین تاں میں کرانا کرانا۔ باقی چھوڑو، میݙی بنین چیک کرو، ماشاءاللہ پڑھنے جاوے تے مبارکباد لازمی ݙیوݨا اگر اے بنین اڄ گھندی ہے۔ باقی تہاکوں پیٹر ݙکھاواں، ون، ٹو، تھری، گو۔ اے لڳا پئے ویور پیٹر۔ مطلب قدر ݙینہہ نکل آوے۔ ݙٹھے نے بالکل سورج بالکل نکتھا کھڑے۔ نکتھا جو کھڑے، اتنا ݙینہہ کائنی، مطلب شیشے نہیں چلدے، بور نہیں چلدا۔ ݙٹھے نے ویو چیک کرو، ماشاءاللہ خوبصورت ویو ہے۔ انٹرٹین کرݨ، تہاکوں کھلاوݨ تے ہساوݨ آندے سے۔ اے ݙٹھے نے ویور، اے مطلب ڳالھ ہے۔ اے کڑ کیا شے آہدن ویور ایکوں؟ ٻیر، ٻیر، ٻیر آہدن ایکوں۔ اے نے ٻیر، اے ٻیر کچے چاتی کھڑی، مطلب ہے پکدی، کچی چاتی کھڑی، ولا پکسی، ولا کھاسوں پیسوں، انشاءاللہ تہاکوں اپڈیٹ ملسی رہندی۔ ݙٹھے نے ایݙو والا ویو چیک کرو، کئی کئی جاہ تے مطلب خوشحالی ہے، کئی کئی جاہ تے کائنی۔ ہݨ نہر ہئی ہر کہیں پنیری منیری، اڄ کل مہانگی پنیری، اس واسطے او مطلب پنیری نہیں گھن سڳدے۔ جیڑھے اپݨے جوڳی پنیری اڑائی پئے ہن، او اپݨے رقبے تے لیندے پئے، جیویں اساں آپ لیندے پئے۔ ساکوں پچھ ݙیکھو تے کمنٹ کیتا کرو، پیارے پیارے تے اچھے اچھے کمنٹ کیتے کرو تے لازمی سپورٹ ݙتی کرو انشاءاللہ۔ میں پیاں تہاکوں انٹرٹین کرݨ آنا تے ہساوݨ آنا۔ تساں انٹرٹین نہ تھیندے وے، ساکوں ساݙی ویڈیو کوں ݙیہدے نہ وے۔ اڄ غریب آں، سبھیں امیر ہوساں۔ انشاءاللہ ایسا وقت لے کے آؤں گا، لوگ ایویں ترسیں گے ہم کو دیکھنے کے لیے۔ کھلاوݨ تے ہساوݨ آنا ہاں، لوک تاں روندے تے کھلدے تے ہسدے ودے ہن، پیار تے محبت ݙیندے ودے ہن۔ ہر میرے یار کوں پیار محبت مل چکا ہے۔ آپ سب لوگ مجھے سپورٹ نہیں کر رہے۔ اچھا، یہ تاں اتھاں ڳالھ ختم ہو ڳئی۔ ڳالھ ختم کیوں ہو ڳئی؟ پیارا، پیارے، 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 پیارے دوستو، بھراوو، لازمی سپورٹ ݙتی کرو۔ اساں پگھر کولوں تہاݙے ویو چیک کر، اے ویو ݙکھیندے ٻیٹھے تھے۔ اچھا، ویو ہوندا رہندے، ویو تہاکوں ݙکھیندے پئے سے۔ اچھا، دھیرے دھیرے سے میری زندگی میں آنا، دھیرے دھیرے سے میرے دل کو چرانا۔ حال گرمی ہے ویور۔ دھیرے دھیرے سے میرے دل کو چرانا۔ حال نہ چراویں، خیال کریں، گرمی زیادہ ہے۔ گرمی کولوں آپ ٻڈھے کھڑے تے حال دل چردا پئے۔ اچھا، دھیرے دھیرے سے میری زندگی میں آنا، دھیرے دھیرے سے میرے دل کو چرانا۔ ہولے ہولے جو آسی دل کوں ٹھا ٹھا لڳسی۔ سمجھیندے پئے ہو ڳالھ کوں۔ باقی تساں ایݙے نکے ٻال دا ہیوے نا۔ تے ڄلدے پئے تے توں انٹرٹین تھئے وے، نہ تھئے وے توں درب مرے نا بس۔ مکدی ڳالھ کوں مکاوے پر۔ درب مرے نا، توں انٹرٹین تاں کرانا کرانا۔ باقی چھوڑو انشاءاللہ۔ اے ݙٹھا نے چارپائی، مطلب جی کوئی اندر کھڑا رات کوں، اتھاں ہک بندہ سمدے تے ہک بندہ اتھاں سمدے، رکھوالی تے انشاءاللہ۔ ہم تہاکوں زندگی دی اپڈیٹ ݙیندے رہندے سے، کھلاوݨ تے ہساوݨ والی اپڈیٹ ݙیندے۔ اوکھے ویلے کوئی بھرا دوست نال نہیں کھڑا رہندا۔ اڄ کل بھرا کوئی نہیں کھڑدا، اوکھے ویلے تے دوست کیݙوں کھڑن۔ انشاءاللہ ایسا وقت آسی، پراڈو کار ہوسی ہیٹھوں، ساݙا بھرا ایویں ایویں راہسی، اے ایویں ایویں رقبے تے، ایویں ٻنے تے لاسی، ایویں ٻنے تے لاسی، ایویں ایویں ویسی۔ ولاگ بݨیندا ودا ہوسی ساݙا بھرا، ایویں تہاݙی محبت ہوسی۔ ٹھیک ہے، ہک ہک ویور کوں انشاءاللہ آوݨ والے وقت دے وچ میں کامیاب تھیوݨے۔ تے ہک ہک میرے دوست، میرے بھرا کوں، ہک ہک کوں سپورٹ کریساں۔ اوکھے ویلے جیڑھا نال کھڑے، سوکھے ویلے او نہیں۔ انشاءاللہ۔ ویور، تساں سمجھیندے پئے ہو، ہکلا بندہ ہے، ہکلے بندے کوں انٹرٹین نہیں کر سڳدا۔ کیوں نہ کر سڳدا؟ ݙسو، ݙسو، کیوں نہ کر سڳدا؟ ݙسو اڄ۔ تساں میری ویڈیو وائرل نہ کریندے وے نا، غریب بندہ، تساں میری ویڈیو وائرل کرو۔ ہاں، ویڈیو وائرل کریسو تساں، یا ویڈیو وائرل کریسو۔ ویڈیو وائرل کرو یا ویڈیو وائرل کرو، ملین تے بھڑکے میری ویڈیو۔ میرے محلے والے، میرے شہر والے، میرے گاؤں والے ایویں آکھن کامیاب اے لڑکا ہو چکا ہے۔ ہم سیلفی چکن کے لیے ترسیں گے، انشاءاللہ ایسا وقت میں لے کے آؤں گا، انشاءاللہ۔ آپ لوگ مجھے سپورٹ نہیں کرتے، ایݙا غصہ آتا ہے ہم کو، اتنا 10 ویوز آ جاتے ہیں ہماری ویڈیو میں، اتنا غصہ آتا ہے، کیا کریں؟ وہی بات ہے، یہ ویور بالکل لمبا ولاگ سݨنا تو انٹرٹین نہ کر، کیوں نہ کر سڳدا؟ کیوں نہ کر، انٹرٹین کر کیوں نہ سڳدا؟ اوہ، یار میرا پتار پٹھا تھی ڳئے۔ انٹرٹین کیوں نہ کر سڳدا؟ کیوں نہ کر سڳدا؟ کیوں نہ کر سڳدا تو؟ انٹرٹین کیوں نہ کر سڳدا؟ کیوں نہ کر سڳدا؟ کیوں نہ کر سڳدا؟ انٹرٹین تساں کیوں نہ تھیندے وے؟ ہیں؟ ہیں؟ تساں انٹرٹین کیوں نہ تھیندے وے؟